برادرها مخلصان مبارزا و آزادی خواهان، امیدوارم که یکایک شما خوب، صحت، سلامت و سربلند هم باشین. البته که خطاب ما برای بگیم که خود حکومت دارا و برای مردم عادی و برای همون کل تاجیکستانی هست. ببینید دوستای عزیزم، 15 یا 16 تیر پراندن، یعنی 15-16 تیر خالی کردن در سر یک جوان تاجیک در مالداویا. به همگان معلوم است شرط شرایط مالداویا و بگیم که اون حالتهای مالداویا به همگان، هر کس که مهاجر شده رفتگی است اونجا معلوم است. متاسفانه مردم ما خب میکنن، چیزی را نمیگن از ترسشون که بود ما را دیپارتاسیون کنه. بعد رحمانوف چیکار میکنه یا کار دیگری است، دیم سیم و چهارم دیگریش. یعنی امنیت مالداویا ترور کرد یک جوانی تاجیک در خود ایرپورت مالداویا. اگر سیل بازداشتی این جوان می بود، یعنی 15-16 تیر نمی زدن. بسنده بود برای بگیم که به خطر کردن، یعنی 1 یا 2 تیر که تا که او را بگیم به خطر کنه. و حکومت تاجیکستان میدونین که او دشمنی خلق است. یک شعار داره، کدام با ما نیست این دشمنی ما است، یا کدام در گفته ما نمیرقصه و دشمنی ما هست. هم خیلی یک تاجیکستان براستی خودش بگیم یک شعار داره. خلاص کلام و از حق و حقوق این جوان بگیم که از ترور شدن این جوان واقعا کسی هم دفاع نمیکنه. من 100% باوری دارم که یعنی امنیت تاجیکستان البته از این جوان دفاع نمیکنه، 100% گارانتی است. اما از نگاه ما باید از حقوق این جوان باید دفاع کنیم. بله، بسیاریاتون میگن که جوان یعنی دو کسا کشت در اونجا، پران دو کسا جنایتکار است. البته به یگان شک شبهه جنایتکار است، یعنی در جنایت ایرا پرووسیر ود کردن که این جنایت صادر کنه. این جوانی تاجیکستانی میگن که جوان در تاجیکستان جنایت کرد. بله، هیچ که حق جنایتکار پرانده کشتن نداره. پس اگر همه جنایتکار را سماسود کنن، بپرانن، بکشن، پس نخرینی سود و پروکراتورا و این چیزا کی در کار هستن؟ هیچ که یک انسان کشتن ده حق نداشت، یعنی که خصوصا حکومت و دولت. البته جوان جنایتکار بود، جنایت کرد در اونجا، 100% جنایت کرد. اما تماجنی مالداویا و منطقه ما بسیار معلومات ها داریم. از هر مهاجری که داخل میشوه اونجا یک ده جوانی ازبکستان هم کار میکرده به دست است در این ساحه ها برای دروردن آدم ها، یعنی که پسرتنی لیتسا بین تماجنی و بین انسانو از 1000 تا 5000 دلار تریب بود میکنه. بتی ما میمونیم درآمدنی، نمیتی نمیمونیم درآمدنی. یعنی که تماجنی مالداویا بیزنس است، بیزنس که شدگی است. و از این جوان میگن که ما از این یعنی که چیزی شبهناک، یعنی که شبهه کردیم از این. یعنی البته که در تاجیکستان جنایت شد. ما از نوار گپ زدگی اگر ببینیم، یعنی این نمیدونستگی کارشده را بردن تلقت کردن این جوان ریال. این را گفتن پروستا پولا میگیریم 200 میلیون بیت کوین و کشتن او را گفتن بگی بر دریا دا پرتو تمام مرد، بیت کوین نیست دیگه. 200 میلیون ای دست رفت، گرفتن بردن 200 میلیون در دریا پرتوفتن. 200 میلیون گرفتن بردن در دریا پرتوفتنش، بر رفت 200 میلیون سوخت. ولی نامعلوم داشتی را یا نداشت. اگر که 200 میلیون بیت کوین هم داشت، او را همون اینفرماسیایی که درون بدگی انسان میدونه. او را نه تو میدونستی، نه من میدونستم، نه یک کسی دیگه میدونه، نه هیچ که نمیدونه او را. یعنی که سکرت است. او آدمای دولت بگیم که اونجا همه خیلی خودتون میدونین، نه محکم کرو سکرت و چی دارن چی ندارن نمیدونه. حتی که امروز سمالیت خریدگی موبایل را دکازت کردن نمیتونه که این موبایل سمالیت خریدگی.
خلاص یعنی که او را از درون اینفرماسیا دادنی را بیتکوین شده 100 میلیون دلار دا فرض کردیم بیاید طرف میمونیم اون 200 میلیون دلار یعنی او در جنایت بود البته شبهناک بود خب شبهناک از امنیت برای چی است ثروت بدروی دولت ده قفاش امنیتت باید بپویا او را وقتی تو دولت میره شبهناکی قفات میپویان که واقعا تامی یگان جنایت میکنی کردگی میقپیدن در تاجیکستان میسپوریدنش یا که را حتما پرواتسیر بود کرده در توا ستیپین آوردن که تو که این انسان کشتل با کشتل شوه و بگیم که اوجه ایده پاخرین بود در دنیا یک بود یعنی که این خودش اوجه تقدیر خیچه میدونیست این اولین چیز و گریف بگیم زد با همون امید این کارا کرد که لوچی مالداویا مرا ترما کنه چیم ترمای تاجیکستان برای که خودش در این سیستم کار کردگی بود میدونیست که این سیستم چی است لوچی مالداویا در ترماشم زاو 20 و پاجیزن بگیرم برم چیم از اونه که تاجیکستان در میرم ترما میشم یعنی این انسان فهمیده کردی کارا نفهمیده نه خب امنیتی مالداویا از تلفن ما گپ زدنش شنویده استودیم در دستش یراق پراق یگان چی نداره سپاکوین رانی بودگیش هم معلوم است که اوجه یگان تیر خوردگی ایه یعنی رانی بودگیش معلوم است قطعی و چش گپ زده استه این طرفش خطون میدونین امنیتی را گفت که هری از وانوکش اوجه اوچه خونه شونده اومدن هری از وانوکش زپیس کنین تلفن دا ویدیو کنین یگان شک این است که در اوجه امنیت هم شیشتگی بود در پشتا گفتی هم گفت خونه او را مونی کرده 100%. ما فقط دیده استودیم در وقتی گبزنیش یگان یراق پراق یگان چی نداره در مادرش میگه که هیچی نه ماش داد دارم بیاین مرا بگیره یعنی که اوجه در یگان اگریسیو نیست یگان دیوانه نیست در لبای سیتواسیا نامو جوان پامیتش عقلش در جوش بود او اگر میکردرشی میتونی زالوجنیک بگیره آدم را میتونی هر کار کنه یعنی رفتار یعنی در این یگان بگیم که چیزی تروریستی نبود جنجال شید تیرپرانی شید در بینشون какой-то самозащита действительно это самозащита когда где-то полицейский ярок қати туда нападать мекна мардак дошт опити ярок қати кор кардана истифода бурд гирифт истифода бурд и хичам намуҷа рани буд 100% гаранти дошт ки рани буд яъне аввалин парондан ай тарафи полиция шидагӣ аст барои чи запиша нишон наметан намебироран записора пинҳон кардагиянд мо чизе шава мардуми тоҷику мо мегӯем ки хана ҷинояткор буд тоҷик гунаҳгор буд чиба мо ҳақ як гунаҳгор дифоъ карда наметонем доказат карда наметонем ки ҳамун гунаҳгор аст ё нест барои чӣ ку прокуратураи мо ку амнияти мо ку дигар ҳуқуқи башари мо куҷо аз ҳаққи дифоъ кунанд чаро видеоша чоп намекунанд аз ҷои ситуатсияе ки чӣ хеле ҷавона паронда чӣ хел парондан ира барои қапидан парондан наход барои як одама қапидан 16 тир бизаниш дастатиш нест якта дута тир дастаточно нест снайпер пошта кор куна дистишда кор куна ё молдовия хеле бигем ягон профессионал надоранд дар уҷа просто омадан 16 теракт кардагиянд тоҷика дар дохили аэропорт 16 тир теракт кардагиянд
شما کوناتون دادرین تقارا آوی جوش مانین بگیم که چی بگیرین بشینین گاب نزنین تره بود نکنین ایرا حکومت مالداویا ترک کدگه یک ترمشی چلوچای نده ترمشی دو برای قپیدن استفاده بردن خیلی تیر نیتو رسید مرد اتپانیت نیره میفهمیم یکی در حالتی در ویدیو گفته استوده است هیچی نه مجدد دارم تا که بیان مرا بگیرن اوچهش میگه میکشند میگه خیلی بکشند در قیامت و میخریم اوچه میگه تاجیکستان بیو همون نوارا خوب گوش کنین میگه نه نمیرم تاجیکستان من میبرم نمیرم مرا اینم جا بقپن زندانم کنن یعنی تا کجا اوجده چی کشو کشید یا ایرپورت مالداویا ویدیو نداره کنکرت نمو معلوماتایی که داریم برای ما میرسه معلوماتو مالداویا را ایرپورتش هم خیلی بگیم که کلی بیزنس سنتر شدگی است از هر یک انسانی اومدگی مهاجری که او بیشش طلب میکنه مالداویا از 1000 تا 1.5 تا 5000 دلار از او تره بود میکنه کمیتی پولا بعد میدروله من با درون گفتی هموگا پا درون دا با دایش پراتسیدورای پول کنی میروه یک انسان جانش خلاص کنی بیایی از یک دیکتاتور از یک سیستم که جانش در خطر ای بیاد وطن تو نمو را جا بتن در اونجا بیزنس رفته سبته 5000 دلار مطرح میدرون او میدونه که تو بگردی برای زندان میشه نو دا پخری نه تو 5000 دلار باید ایت بگیره برای چی از این چیزا گپ نمیزنن برای چی این چیزا را نمیبرورن برای چی نمیگن که تو کجا او جوان بگیم که دوید کردن تو همین جره که او جوان بگیره استفاده برای پیستالتی امنیت بزنن کی میخیزه گپ میزنه پشتی کی حقی جوان را طلب میکنه کی حقی تاجیکستانی را طلب میکنه تاجیکستانی را بکشن بخیزن تاجیکا بگن که خودش گناهگار بود رقص کنین ما گناهی او را اپراودت کردنی نیستم نیکی باید او را میقپیدن سود میکدن پاجیزن میدادن نیکی کشتن ده هیچ که با او حق دادگی نیست که 16 تیر بزنن это умышленный нацеленный убийство است терроризм است умышленно террор کدگی هستند یک بگیم جوانی تاجیکا رقص کنه رقصو سرود باشه رقص باشه شلی و شبات باشه گفتیم امام علی شما در شلی و شبات زندگی داره نه که تاجیک ترک میشه و تاجیک کشته میشه و تاجیک مجبور جنگ برده میشه و تاجیک که در سرش همه کارا میکنن تاجیکستانی را حکومت هم دلش تیاره او دشمن ملت های خواهین ملت های او را خوب کدن بردن توی درجه نیده خیتون اقلا خیتون صحیبی کنین کم ترکه همه تنوی عزیزم نباید توی درجه باشه که تاجیک بکشن هم تاجیک خودش بگه که او گناهگار است هم گناهی او را بگه گناهگار است یکی کشتن ده هیچ که حق نداره او را توغری بفهمینی را هیچ که حقی کشتن نداره 16 تیر اوجه ترکت است умышленный убийство терроризм است возбуждать уголовное дело кадан дар кор аст амнияти унаму Молдовия ра на у ҷавона уҷа амнияти Молдовия ра за умышленный теракт убийство уголовное дело ку ҳуқуқи башар дар киҷоаст ҳуқуқи башар кадом башар ё мо тоҷико дар башар дохил намешем کن یا آند کن یا بسید یا ما داخل نمیشیم در این چیزا یا حقیقت گپ زدی یا هم باید دیپورتت کنن شمت ببینن این همی تری است این همی جا وردن رسوندن او برین تاجیک ریخ بزا تاجیک گپ نزا تاجیک لب بزا رنگی مرغور یا بعضی مرغور اثر میکنی کو ریسک لب میزنه کو لب بزنم خیل گپ نزد تاجیک حق تا دیفا نکه تاجیک نه در تاجیکستان دیفا کن نه بیرون از تاجیکستان دیفا کن هر کاری کنن در حقت کردن بگیرن تجاوزت میکنن زندانت میکنن میکشنت میپرونند ترکتت میکنن تاجیک گناهگار
در любой случай тоҷик гунаҳгор, тоҷикистони гунаҳгор. На ира на ҳукумат ҳақша дифоъ мекунад, на ягон гуфти ҳамун гапо организатсияҳои ба ном ҳуқуқиё на ира дифоъ мекунанд, на ин масъаларо мебардоранд. ҳеҷ кас ин масъаларо намебардорад ки ҳамун аэропорти Молдовия ҳамун конкретно пул мекунад. Любой муҳоҷира пирс пул дода даромадаги аст. Любой беженца биқа пирс ай тарса ба кала нагирен. Ма наметонем, немадодаги нестам. Бишинен ҳамҷа. Нагени чизора. Яки шуморам депортатсия накунам Молдовия, гуфта намешавад. Она шо бараке, дар ми як калакуя мурда най. Дебор намембри. Неки за правда бомбар. Ранги чорт не. Рана или поздно мембри. Просто аку барои ҳақиқат бомбар. Мурдани ҳам бошӣ. Биброем бигем ки мо пул додем даромадем. Биброем бигем ки ай шумо $1,500 гирифтан ай шумо. Системаи нами аэропорти нами аст. Дидану бача боли симпатични, боли дарагои адетай, аю $5,000 требоват кардан. Вақти шубҳанок аст, бояд сар бита, спокойно сар бита шубҳанока. Тем более мо визовый режим нестем. Сар бити ай қафош, экипаж, амният, следит ки чӣ кор мекуна, ки ҷо мерава ва бира культурно чётко ясно биқапаш, нарушникора биза. Аввалин чизе ки барои чи дита милиса то охираи кора бурдаги аст. Вақти шубҳанок боша. Дар дуруни аэропорт гуфти ҳам гапо ҳамун группаи паддержка аст, служба безопасност аст, амон аст, десантнико аст ва ғайра службо дав аэропорт кор мекунад. Ҳамин ратсияра меҷиқа якта ба забони худаш гуфти ҳам гапо ҷелдереме белдереме мега миёя ҳамун службаш безопасносташ. Идита почакандае ки намефаҳманд дар дунё чӣ гапа, дар дастошон ҳамун контролни да кор мекардаги инсоно контролни ёра сар додаги нест. Ира провоцировать кардагиянд. То ҳамун ҷаро овардагиянд ки ҳамун чиза истифода барад. Ин чиза бояд мо сахт биқапем, бояд требовать кунем ба ин факт далело. Мо факт требовать кунем, далел требовать кунем. Случай гуфти ҳамун гапо гирифтани амният, қапидани ҳамун амният чӣ дошт? Дар дасташ яроқ дошт? Истифода бурд чило? Не. За што шумо 16 тир кушоден дар ҷавон? Барои чӣ кушоден 16 тир? Шумо теракт карден ира. И тоҷикистони аст, преступник ҳам боша тоҷикистони аст. И последний пидорас боша тоҷикистони аст. Ҳамватани ма аст. Ура саг вори парондагиян. Чӣ хел мара дардам намекунад? Чӣ хел ман хомӯш бояд бестам? Намедонам барои шумо нормал боша, барои ман нормал нест. Мо бояд ира ҳуқуқша дифоъ кунем. Бояд мо требовать кунем видеои қапидани ира 16 тир барои чӣ парондан? Оё дар даст яроқ дошт, ягон сопротивление кард? Не. Ягон террористический акт нишон додаги нест, ягон террористический рафтор кардаги нест. Сабаб заложник гирифтаги нест казера. Бигем дар аэропорт ягон хатар овардаги нест. Ҳамун дута инсоне ки ира провоцировать кардан, даромадани намондан, пул требовать кардан аз ин қатъиёшон каштал ба каштал шид, байни разбори худошонда кишта шидан. Гарчан органам боша. Не имеет значения, гуфти ҳам гапо органай, не органай. Разборкада кишта шидан. Халос. Барои бигем амният омада, спецслужба группаш омада, ӯ гуфтест ки мо истодаги мегиранд мара, меқапанд. Яъне ки спокойно давчаш занг зада гуфтест. Ӯ ягон девона нест, ягон гаранг набуд. Ина хизматгорои Эмомалӣ саг бори хизмат ҳама кине рӯзеш мешавад, саг бори мекишандтон, ай пиштон ку як кас гап намезанад, дифоъ намекунад. Тамом сроки шумо буд шид. Давай до свидания, Вася мега. Нам так саг бори мембрен мере. Вой нам хоини миллат Астанаев бо дифоъ мекунад як шумо.
گوینم خوین ملت گپ میزنه که حق او را طلب کنین، حق شهروندی او را طلب کنین، او هموطن ما است. چخه شما او را ترک کردین؟ اگر پریستوپنیک باشه بقپین زندانش کنین. یعنی در یگان کانستیتوسیا یگان جای شما آمدگی نیست که پریستوپنیکا ترک کردن. 100% اروژیا نداشت در دستش، 100% نداشت. گرفتن ترک چی کردن؟ ویدیو اپوبلیکواد نمیشود برای که تای کن ترای این مردک без اروژ نیستودگی است. پروست اومدن ای کروگ استودن سرش دودن 15-16 تیره در تنش. ای тем более до этого او раненый بود. видно самай гап занёш معلوم است که تیر خوردگی است. тем более او раненый بود خودش. باید ما حقی را دفاع کنیم هموطنان. نمانیم توجیک ترور شدنه، نمانیم توجیکستانی ترور شدنه. همو پروکوروری توجیکستان، سودی توجیکستان و همو ادوکاتای توجیکستان، همو حقوق شناسای توجیکستان دفاع کنین از حقیقت توجیکستانی. خواهش ای شما دفاع کنین، نمانین توجیک سگواری بکشن. پریستوپنیک بود، جنایتکار بود، بله جنایتکار بود. نه که شما را کی حق داد 16 تیر زدن ده؟ کی حق داد؟ جمع کنین توجیکا را بنویسن چانسمی داده در اومدگیان. ایرپورت بیزنس های ایرپورتی مالداویا ما بسیار معلومات اومدگی است ماده. چقدر انسان را برای پول ندادنش ماندگی نیستن، گرداندگی هن که در حالتی حق نداره یک انسان گرداندن در ایرپورت. او نه یکان پریستوپنیک است یا یکان چیز دیگر است. وقتی رفتی یک کشور تو که ویزی بی رژیم نداری حقی گرداندن تر ایرپورت نداره. تو نه بانک قرض داری، نه کار داری، نه یک چیز دیگه داری. تو اومدگی من ده تودم رای کردنی بدم مالداویا ده بچه را گو اکا چی کار کنیم که جا بریم؟ خیلی گفتم همونجا مثال میشوه رفته ایرپورت گردوندن $1000 ای سری کسی تره بود کردن. تن $1000 میتن میدروی نه بوشه میگردونیم تو برای ندودن $1000 گردوندن شون. بیاین ما اتکریتا گپ زنیم، بیاین ما تره بود کنیم اقمونا. بیا تاجیکا زنده شن، زنده زامبی نشن، خدیه چی تروپ نشن، تره بود کنین اقاتونا. شما هم انسانین، تو این درجه نرسین. هی هموطنان در کدام احوال آمدین شما پوشش نمیاسه شدین در لبای جامعه کشنتون دوار نکشیدین، شما کوچرو شدین، شما پسلت نیکارای پست میکردگی ملت شدین. شما یه بار ناموساتون نمیبرداره یا ناموس نمیکنید. شما آینده فرزند چی دیدستی؟ آینده فرزند چی دیدستی؟ غلام، مردیکار، خب که بچم، صدا تا بالا نکه بچم هم خیلی دیدستین. وقتی توف در ناموساتون از همون حکومت سر کردگی تو پسلین دوار نکته توف در همون ناموسود. خیزین حقوقتون دفاع کنیم. ما حکومت طلب میکنیم که از حقوق جوان دفاع کنه و ببرو تمام حجت چخیل کشته شدگی است. خراشو جنایتکارش هم اپرافداد نمیکنیم، نه که تو کشتگی در جواب بگویره. بقپن ایگریبانش تو کشتگی در جواب بگویره. زشتات 16 تیر زدیره. یعنی پریموی نتسل ترک بودی. یک تاجیکستانی را نتسل ترک کردن، ترور کردن، 16 تیر زدن. میفهمی نمیره؟ برای کشتن نه برای قپیدن. خونتون بود باشه بیناموس در کنش چنار زدیان گفته است که کلون شود سویابانی سرم میشود. شما دا چی گپ زنم چی گپ نزنم هم خیلی نیست. پروست خالم میکنه هم ادروم هم کنب کرم ایجیقم گپ میزنم. اگر نگفتی هم گپ هم خطو میدونین دوی اسبتون میدونه. گفت دوین تو که جورا میدوین همی احوال چی میشه و آینده تون؟ اوزی ترای چی نگفته استن فردا فرزند تنم خیلی میکشن.
فردا فرزندتان هم خیلی میکشن برای که تو خاموشی نمی احوال ده میشه ای بد میکشن فرزندتا مرکش میکنن روزه میشه برای که فرزندی تو پول نمیته برای او را میکشنش تو چی با مودا پول نمیتی گفته نمیره من بر گرانیسه قرغیزستان گذاشتن ده گرانیسه قرغیزستان ایما پول طلب کرد پول نمیتی پیچت نمیمونه تو نمیمونی پیچت گفت نه برو واردم تلفن سیمکا کردن اثر کردم ولی سیمکا نکرده بودم داوید اومد دستم قط تلفن ما گرفتم تلفن ایجابته تو کی گفتم که من باید تو دا پول بتم ترای جمونده اگه که باید من تو دا پول بتم پیچت میزنی گفت ما ترا میگردونم گفتم بگردون فایرات که گفتم ناچالنیک تا داتاوا گفت یا مگا پا خزوندمش فایرات که گفتم آواز ما بلند کن واقعا کرده позови گفتم своего нахуй начальника сюда старшего своего позови не кричи мега که یا تاش اومد گفت چی گپه گفتم ایما پول треба دور اگر پول نتم پیچت نمیمونه در کجا نوشته است که من دا پول بتم او را گرفت او صرف دیگرش دوید اومد پیشم میگه خب کنه پیچت میمونیم بگذار برم دنیای گرانیچه ای تاجیک پول میگیره ای اوروس سرکدگی قرغیز قزاق دنیا گرانیچه هر جای تاجیک بگذاره پول نتا نمیموننش گذاشتنی تاجیک ربی دنیا شیده رب در گرانیچه ای اوروس میای همه گذاشته سای پاسپورت تاجیکی ستوی سودا پاسپورت تاجیکی ستوی سودا همه میگذاره آخران تاجیک Оставь что-нибудь. Оставь. А? تو این امروز آورده خیتونه رسونده. ولی هم باشه خاموش. ای خب که دیپورتم نکنه بو. ای خیلی بخوردنیم نمونم بو. ای خب که ما دیپورت میشم. ای خب که ما را میکشنه. نم براتون درس باشه. همه اینمی خاموشی رزولتاتی خاموشی تونه همه اینمی رزولتاتی ترس تونه همه اینمی احوالی اومدن زدن رزولتاتی خاموشی تون رزولتاتی ترس تون حکومتی ما کو تو اگر رقص نمیکنی در گفته ما تو دشمنی مایی این حکومتی نمی است این حکومت حقی هیچ کار دفاع نمیکنه حکومت خودش میکشه خودش کشتن اتونیستگی بیرون برومدگی را دیگران میکشنش فقط در درون باید خب کنی رقص کنی رقاصه باشی یا میخیزون خیتونک صاحبی میکنین یا نباشن انتا گشتن میگیرین حال فرزندتون از این حال شما بدتر نشو اگر در روی ما توف کنین من به شوخی میگم شما دایرم سلامت باشی دختون برسا تماشاش کنین پدیلی چی کنین نمیرسا خیتون اقام نتین کدامی خیلی کسلی خیلی حتوتک دارین که یکی میترسین دیلتون هوا میگیره تماشاش نکنین ایره این برای شما را نبود این پروست خودم دیل مخالی کم گفتم زنده باشی